بونجور تو الموند، صباح الخير عليكم جميعا. فانا هاد النهار غادي نطيب واحد الطويجن تيجي غزال، فهو القدره بالحمص واللفت. فهاد القدره شنو كتاخذ؟ كتاخذوا المليجات. انا خديت الملوجه هنايا ودرتهم شويه يتشحروا مع شويه جوج معلقات الزيت روميه كبار ومعلقه واحده ديال البلديه، لان هاد القدره متتغشي زيت بلديه بزاف، واحد نص معلقه ديال السمن. دونك كيسكو جي مي ايسي، جي بري ديجا غي مو جو بريبار كو بور دو بيرسون. دونك جي بري لو تاجين سي قدره، سيتادير دو فو افيك دي بوا شيش اي des navets. Voilà, les navets ils sont là, hein. Je les ai coupés. Donc ici j'ai pris 2 cuillères à soupe d'huile de table, avec 1 cuillère à soupe d'huile d'olive, avec une demi-cuillère à café de beurre rance. Et j'ai laissé mijoter un tout petit peu, j'ai laissé la viande saisir. Après j'ai pris un oignon moyen que j'ai coupé en lamelles, vous voyez. Et après, j'ai rajouté les pois chiches qui ont trempé pendant toute une nuit. J'ai mis 50 g de pois chiches et j'ai mis comme épice le sel, le poivre, un bâton de cannelle, une cuillère à café de poivre noir, une cuillère à café de gingembre moulu et 1 cuillère à café de curcuma. Donc je répète, poivre, curcuma, gingembre et quoi encore, et bien sûr un bâton de cannelle et du sel bien sûr, et 1 cuillère à soupe de coriandre et persil que j'ai coupé. Et j'ai laissé, et j'ai couvert l'eau, la viande d'eau, et j'ai laissé cuire les pois chiches avec la viande pendant 40 minutes. Et maintenant, j'ai donc cette période-là, je l'ai faite avant de commencer à filmer. Donc, بالنسبه للاخوات فهنا هاد الطاجين شنو دير؟ خديت اللحم، خديت الملوج او الجاري. انا كنطيب بالنسبه لجوج الاشخاص، فحطيتو تشحر مع شويه مع جوج معالق ديال زيت روميه ومعلقه ديال زيت البلديه ونص معلقه صغيره ديال السمن. ومن بعد ما شحرت اللحم درت بصيله موين، قطعتها شنانف، شتيوهم كتشوفوهم معايا هانتوما هنايا شنانف، وخديت واحد 50 غرام ديال الحمص اللي كان في الزك ودرتو. وشنو درت في العطريه؟ درت واحد معلقه صغيره ديال الابزار، معلقه صغيره ديال السكينجبير، معلقه صغيره ديال الخرقوم، وواحد العود ديال القرفه، وواحد المعلقه كبيره ديال القزبوع معدنوس مقطعين، وغطيت عليها بالماء وخليتها واحد 40 دقيقه على ما طاب لي اللحم. فهاد الوقت هذا فانا قشرت لي نافي، هاد لي نافي اللي عندهم داك الحجري اللي دو فيولي ديغيير، سي جو سي با كومون لي زابيل. دونك هنايا هزيتهم حيت لان كانوا عندي كبار شي شويه، ما بقيتش داك لي بول صغار، فقطعتهم على هاد الشيء اون كارتيه. دونك جي بري 3 نافي ا 4 نافي كو جي كوبي اون كارتيه، اي ماتنون جو في لي راجوتي ا la sauce، parce que les navets ne prennent pas beaucoup de temps. انا دابا درتهم هنايا لان هاد سميتو لي نافي شنعيطو لهم بالعربيه، نسيتهم كاع. دونك لي لفت، فهاد اللفت كطيب دغيا دغيا، شتي معايا. فانا كان غادي نحطهم ونخليها، ما غاديش نشد الطنجره باش نيت لاصوص تشرب لي. فهنايا كوم فو فوي جي مي لي نافي، جو نفي با فيرمي لا كوكوت، جو في لا ليسي بوندون جوست لو طون كو لي نافي سوا كروكون. بور لي بوا شيش سي سون ديجا اسي كوي. فوالا، اي اون سو روتروف. جي ليسي اون بيتيت كويير ا كافي دو بيرسيل اي كورياندر pour la mettre au-dessus lorsque je vais placer mon
بلا. بالنسبه للاخوات فانا هنايا قطعت واحد شويه الطبون نص حطيتها في الاول معلقه كبيره وخليت واحد معلقه صغيره اللي غادي نزوق بها الطاجين ديالي. دونك يفو با اوبي كجي مي ديجا اون كويير اسو دو بيرسيل اي كورياندر. ملي غادي نبغي نصبو خصني نحيد داك العود ديال لا كانيل. فكاين الناس ما تيديروش ولكن تيعطيها باردون تيعطيها واحد الذوق واحد هذا مزيان. دونك يفو ميتر لو باتون دو كانيل باسكو يفو با جو بريفير نو با ميتر دو كانيل اون بودر باسكو سا كولور لا لا صوص alors que le bâton ne la colore pas tellement et ça la laisse bien. Donc là, je vais laisser ma marmite ouverte pour que la sauce se réduise aussi. Et on se retrouve. Bien sûr, il faut ajuster le sel de temps en temps pour voir le sel et le poivre. Donc, nisbal akhawat fa هنايا ما تقيسوش في الملح حتى ما تدقوش الملح واش هي هذيك ولا لا حتى تشرب الطنجره وما يبقاش فيها بزاف د لاصوص.